لله الحمد دته ویل شي تکبیرات تشریق دادا نهم ذل حج نه شروع شي او په 13 ذل حج مازیګر باندې ختميږي چې الله اکبر الله اکبر لا اله الا الله والله اکبر الله اکبر ولله الحمد دا اختر په پرون یعنی نهم ذل حج سبا مو سوچ دا شروع شي اب بیا دا اختر پا سلورو مرز مازیگر موس پسی اوشی نو ختم شی دا دی حکم دادے چه دا یو زلویل واجب دی تکبیرات یو زلویل سی دی واجب پتیزا ویل واجب نارینا پا پتیزا وی اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد زنانہ با دور ہوئی چھ پخپلے اوری بس وہ کہا پرمائی چھ واجب دی پا نارینہ ہوں واجب دی پا زنانہ ہوں وہ فرق دا دے نارینہ با پتیزا ہوئی اور زنانہ با دور ہوئی چھ پخپلے اوری بس کم موسستان قضا شو ام دکد رزو منز دیتی قضا کے نچے سلام دے اگرزو نو بیاب ام دکد تکبیرات توائے یا یو سلینا جمع شوی دا ترالی مازگر موز شوی رے استانیتو تڑلو چے سلام اگرزو نتب ازان سرا اللہ اکبر اللہ اکبر وائے دانا چے دا امام سرا شتا دے اور مقتدی سا مقتدی دا پارنی منفرد دا پارنی اجتنا سمجھے امام سرا تکبیرات واجب دی ہم دکریں گے دا منفرد دا پار ہم دا سری واجب دی باقی دا خبر آپ دی رسول کے دروجے بارا کے رسول اللہ سبور یو خود دزن عرفی رو جانا دا غیب پزاری انشاءاللہ جبل جمعہ پر کے رہنسی ہاں بلے جمعہ پہ گرازی کا نا نصہ دا قربانہ ہے اور دا عرفے پاپاگے کے بیا ہوا ہے دا ذل حجی میاں سے شروع شی دنن نا ذل حجی میاں شروع شوا دا سعودی پہ حساب دنن نا دا انشاءاللہ چی زمان دا وصر یو زینم دنن نا دا نو مستحب دا دی چی کم خلق قربانی کئی نچہ دے ذل حجی میاں شروع شوا دے با نکونا نکٹ کئی برید با نکٹ کئی ویختہ با نکٹ کئی اور دارنگے دے رز و روجا دے یو کار برابر دے روجو سوابے سور سوابے رے یو کار برابر دے روجو سوابے رے اور دا نکونا برید وغیرہ نکٹ کول دا مشابہت دا چا سرا دا حاجیان سرا دا حاجیان سرا چا حاجی سر نہ پتے وقت دوڑی گی نکونا با نکٹ گئی نو دا حاجیان سرا دا مشابہت دا وجہ تا پخپل کور کے ناستے وچہ تا دا قربانہ ارادہ استا چستا دا قربانہ ارادہ بھی انا تبا اوم دا حاجان دا مشابہت دا وجی دا وختر نکونا وغیرہ نکٹ کول دا مستحب دی اور دا چا دا پار مستحب دی چی سو قربانی کئی دا اغسطی دا یا ندا اغسطی کچھ ارادشتے اور دا ذل حجی میاش کو خطا بعضی وقت یو بندی قربانی اغسطی اگر سرو خرے نبل و تیواتا قربانی اغسطی دا دا مستحب حکم دے چھ سوک پہ عمل کئی دیر بہتر دا اور چھ عمل پہ سکون کی نو ملامت نہ دے اور دا عمل پہ کول دے چاہ سر مشابہت دے من تشابہ بی قومن فہو منہم دیر اللہ خبر دا کنا خوا مشابہت دے نیک و خلق و سرا اب واقعی گورے دے قربانے تسوئے منگا تاسو تا قربانی وائیو
لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منه. اول نمبر خبره د قربانی د پاره نیت خالص. تو قربانی سره پاره کې